حاجة ولا علوا يا ولا على كدي علوا كوي أنا ولا علوا وكوي علوا نماني هم لكم فاميلي نماني هم حدا ولا عمني زلوا معاي بالليل هذه زاجي أرى كده لمن تقول هذا اللي هو لا يقولون اللون ما عندي أنا كافر كم تسيركم زربات الله تسرع فتحي خندي عمت كم منارة 5 مكرم خندي وركا ترى شنقدر قن 10 شدشت يركوا 10 ساعات ودفران ومين كل أنا أخي عبيكي أنا أخذت بغير عبيكي مش خلي أقولكم أنا دا وين دفو أنا فيزيكالي خالي سلسلة قمتوني بعكال تاريخاني راح تقمتني يا 20 كنتن 20 حدا أنت تقبري أقبركم ولا 20 حدا مريم كنت سويكم وخندو يقمتي قصع خندو قن 20 أنا 20 ما بي الله هجي أقدم ب4 عامات قري عبيت هم نورمالي 20 شدشتني ولا خلو 24 عامتك ها هجي يا قنا أنا 20 كلتا منامن قميتك أمباري دل أره قميتك كم تيمتم قال وطش عن سلسلة كنديد وندلا جايس وطش عن سلسلة راسا حمشني 20 كلتاني خاني أنت أبغى دواء في حدا سين تاجرني حنت لا ديانة بعد فتي أدغي مسخرة معك ما أرجع برا عند خيراتني يجي شو عندها غير تصوري تما أسكون نيرو خم فور نيرو ولا خم عندها غير نسو أبقى لك مش ما أنا برجع بق أقول فتح جازلوه أقوم تيجي كن قلم فيلو وزي فتح له أمتي أقربه لك أنا خم زارب زلوه غيره ده زاربكم عليه جينا تقطعي قال حبر غيرني سعود حرايجي أنك وزي إنكونن زي دام أبوندي وأمو أرجع تقول بلو تقرري من قال أرجع تقول بلو سلاسان قال نزقبر قال بلو لا I know زي تورم غيري من النتوى الدشع الثلاثة درجة 400 شهر يوملو بس ما أنا قريم كوز جيجا يمزل يكوس الجمع سبات طبعا غير الله يا أنا تحمى تحساوي بابا دشع حساونا لك عند حجين درين بقى أنت يبلا الأسخاء كمزي غيرو أمتي وقت أي قري ميك أبين قرنا أبزي خندي قال زولو فتعان قالن غيرو أمتي وأنت حيقبل ودي 10 مشان يغا أولاد 3 قد فو سواي كبالي هذا حمشان يخي لا سمعت عبيشان دار حجر على كيركم دامو تحمي بالكان سخا ودع عشوش دي شغل عخان داولكم تقبلكم نيركم سكير كلا قمرني تحمي لك هذا بالكان بالله نبزيوا انت زي اخذ لا واسكايلو لا تحمل نبزيوا انت انا ايرني انا بدي ارى ناس فاسق ولا ودي حجي تعمل رأيين دوزين لك لك كاد حن هدي سبوا هاي حج 3 حج 3 هذا قاعد تعمل لنا واني عنده تعمل لنا كو أنا
ምንድነው? ምን ሆን አልገባለህ ቋንቋችን እንዴ? ይሄው ባለፈው ያስተዋወቅኩ ልጅ ነው እና አውራው ከፈለካ ወንድምሽ አይደለም ብሎ እየተከራከረ ነው ማለት ይሄ ማለት ምንድነው ያለው? ከዛ ረበካ መጽዩ ምን ጀመራት? እንዴት ነሽ ሳምሪ? ፒስ ነው አለን። ሰላም ነው? እንዴት ነው ያለልሽ? ሰላም ነው ሰላም ነው። እንዴት ነሽ? አለልሽ። ስምህ ማን ነው? ስሜ ታረቀ ይባላለሁ። ታረቀ ያ ይገርም ስም ነው ያለ። ባለፈው ተዋውቀናል እናንተ አይደል? ያ ምን እያደረክ ነው? ድንገት ስገባ ወደ ስክሪን ጠጋ ብላል። አስፈራኝ። በሰላም ነው? እኔ ሳምሪን እያማለልካት ነው ወይስ ምንድን ነው? አንተ ተው ስማ حتى كان دايما I have question for you داي انت كتب له دليها اللي ጠይቀኝ ሲል ይጨንቋል ይዞይ እንትን እኮ ነው ታዲያ አማርኛ እንትን አይ ነው በህርኛ ጥያቄ እሺ ምንድነው? ምን ልትለው ነው? انت كتب له دليها ده لك كم سامر ولي ስማ በአማርኛ አንድ በህርኛ ጠፊኝ ወይ ንገርና አይዋ አንተ ነግረካስ ይሰምዕ እንዴ? አንተ እንዴት ትፈልገ ወሳምሪ ወደ ሳምሪ ምንድነው ትፈልጋለህ? ሳምሪ እህቴ ናት። ይሽጣራ ያንተ ሽጣራ እህቴ ወደ ሳምሪ ተፍቅራለህ አንተ? እየሰደበኝ ሽጣራ እኔ ሽጣራ ነይ አንተ ወደ ሳምሪ ተፍቅራለሽ አይደፍቅረው? ችግር ውስጥ በቃ ገባህ። እኔ እኮ ወንድሜ እያስረድቻለሁ። አንተ በደንብ አላመነም። አስረዳውማ she's my sister she's sister for you yeah understand ማር አንተ ምን ናት ሳምሪ? ወደ ፍቅር መጣ ወይስ አልመጣም? ንገረኝ። እንዳንተ ለወራ እኔ ወደ ፍቅር መጣ አንደርሳን አምነት አንደርሳን ወደ ሳምሪ ፍቅር ገባ ወይስ አልገባም? አንተ ወደ ሳምሪ ፍቅር አንተ ወደ ሳምሪ ገባ ወይ እንታይ ብላለሁ? ምን አልክ? ምንድነው ያልከው? አና ግን በሱ ቋንቋ እያወራሁት ነው። ከሳምሪ ፍቅር ሳምሪን በቃ አይ ባንቴኮ ሳምሪ አንተ ሳምሪ ተፍቅራ አይተፍቅረው? ዋው የፍቅራለ ያ ሳምሪ ያ አይቻልም። እኔ እንደማቆጣለሁ መጀመሪያ እኔን አስፈቅድ። አይ አባርበ አንተ አኔ ጠርጥራለሁ አንተሽ እስከራለሁ አዛት I have you أنا مستر برد بس لا يظهر ساعتها هو بكرر إذا عدي يدخلون بالإنجليش مستر السعودية مستر أتعبنا باب تحت إنجليش يقولوا مستر بأمرني عنده ولا بأمرني ولا بأمرني يقولون داخل كان بإنجليش فلت علىكم ده تعبنا مين كان 4 إنجليش فلت أيوه أنت تاي لاف أي لاف لنا أوه راتب من أنا ايوه you support نا يتفق بالمقابل بجرش አንተ ዝልታ if you need a summary first
بقى نيتورك تبالش هو قدفهم تاخذوا لدلي خاها بقى حاويس انت حاوي افكاري خنديو تفكر له قال لك بطراش قال لك يفكرك انت تكون لا ميساج لك يلات ነው በውስጥ አረ ለዛ አንተ ችግር ነው ችግር ማን ይበልሳል አይ አትፍራ በቃ ለምን አልገባም ዛሬ ላይቭ ሚ አሁን የገባው አዎ ለምን አልገባም ጎበዝ ነህ ደግሞ በኋላ ይገባል በኋላ ለምንድን ነው አንተ ችግር ነህ አልከኝ ለምን ያ ምንም ችግር የለም وا انت غيرك تاوزن خنا عاد خاو غيرك حاول سلكي እንዳት ደወለ አሽግሪ ሆኮ ኢና አና ሪኻ ዳ فتحي ماني زحاوي تشجيرو بسلكي انا نسو ما እንዳት ደወለ ተሸጊሩ ተከዲታ ምንድነው አና ምንድነው ስልክ ነው ምንድነው ኔትወርክ ነው አዎ ሰው እየደወለብኝ ላይቭ ላይ ኦኬ እና ምንድነው የምትለው አንተ እና ጥሩ ሰው ነው እንዴት ነው አናዬ ተቀድለታለህ ፊቱን ሳይው ጥሩ ሰው ይመስላል ግን ቅድም ወደ ስክሪን ቀረብ ብሎ ሳይ አብዴት ሊሰም ይችላል ለምን ነው በስክሪን ቀረብ ብሎ ኧረ እኔ ትልቅ አድግ ያለው ጺም አለኝ ብሎ እያሳየኝ ነው አሃ የምርጫ ቅስቀሳ ነው የምርጫ ቅስቀሳ ነው እምረቱን ቅስቀሳ ነው አንተ ይሰማለው አንተ በደንብ ሁሉ ይሰማለው በደንብ አንተ ኩሉ ሰሚዕ ይዝለክ ዘሎ ናይ ካባይ ገለክ حلف ገለ انت سامي خاص كان قرني تربو افكاري في مش انت افكاري جيت في السوداء انت ايدك سامي خان انت انا قبركم نيركم عنده يا كل سامعيه انت جحمر اني قريت يزي ايوه قارئني جن نص جن عافتك يفكركي اطاخ ما يدن وحاوكي انا ولني نسمع خايو عندي خا سماما የት ነው የምትኖረው አንተ የት ነው የምትኖረው ምን ትፈልጋለህ የምትኖርበት የት ነው የት ነው የምትኖረው አኔ ወደ ቤት አይ አንዳንዴ ወደ ውጭ ምርሺ ነማ አኔ ተብሮ ወደ ቤት እሺ አታንገረደታይ ተፋለጥ ተላለዩ አቤካ ተነብር ይለካለው ንምንታይ ዘይት ነንገረው ወላ ንሱ ይነግረካ አነስ ሓው ኬሞን አይኮነኒ ዲስ ጽቡቅ ሰብዲ አኔ ነብሮን ንገሪ ሆላንድ ነበር ወለ አና የሆላንድ ነው የሚኖረው ኦኬ እሺ ሳምሪን በምንድን ነው የምታኖራት ምን ሰርተህ ነው የምታኖራት አይ حاول نديو نعي انتن يا بلال انت لك انت غيرتاس انت خايب لك ተናገር ያ አባት ምንም ነገር የለም ምንም ሰላም እንዴ ዋ ሳይደ ሐታ ካይት ዘረብ እንታይልወም ስራ እንታይልካ እንታይ ቆላ ኸም ያለው ሆላ ጠኒ ኮሜንት ፕሮብለም አለ ነው ኮሜንት ይሎም የሚሉለው አታግልፋ ይተሐሱ ሐቂ እንደጽሐፉ ጽንሕ መክ መለሲ አንተ በገዳ አስተደውል ነው መለሲ
በቃ ሕጂ ዳ በቃ ተሸውድካ ገሪፍካኒ ትኸድልኻ ስልክ ደውዬ እመለሳለሁ ነው ያለው። ስልክ ተደውሎበት